شدك إلك حتى ميرو يا محلا شدك شدك إلك حتى ميرو يا محلا. يا ربيع لا لا لا. Ver gazı, ver gazı. Türkiye'yi seviyorum. Farsi dostlarım. من أجنبي I love you. بالعربي أحبك. حبيبي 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 أسمر شغلتك شفنا حنا عبيتك. حبيبي أسمر شغلتك شفنا حنا عبيتك. ويرانو من صغراني كل شي كان حاسب وين مروا من صغراني كل شي اصحى اليوم Ver, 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 ver. سپاسی شما برازوای هجا او سپاسی شما زوای هجا حوال باران حوال باران شاهنمان عزیز انسان دنیا که ندیاری مخصوص سلامت در سره گروه ها موزیکن نوزاد چفچی وای میشه که خوشیادم حواله باران شاهنمان عزیز مخصوص سلامت در سره گروه ها موزیکن تیپا برخوا نوزاد چفچی وای سپاس و سرچما حواله باران هر بشه که خوشیادم باران دلال بشه زمان شاهنمان عزیز او ور يابا انا بخرج يابا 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 يابا. Boya, go. Go, go. شمشا هوا اولیا هوا اولیا کسی چی میشه که مشاهده بکن خلای زمان سیزان میلیون کنه دیاری سلامت چاوین بکوزاما مخصوص سلامت سر گروه موزیکی و سلامت سر توایی کنیم بدارین yüksek و پرودکسیون ای میشه که مشاهده به هوا اولیا بشین. آهو. Aman vay vay aman şah yazma aman aman vay vay aman şah yazma aman sıdiyamı bijiyamada gece hevre aman sıdiyamı bijiyamada gece hevre aman Şabaşa biraz havaydan havale Nihat Akyol Beşik Kevaşşarı به انسان در میلیون که ندیاری سلامت را چاوه بی گزاوا.